ٹنڈوباگو پيپلزپارٽي ضلع بدين جي جنرل سيڪريٽري ڊاڪٽر سجاد چانڊيو ٽنڊوباگو لڳ ڳوٺ منٺار چانڊيو ۾ منٺار چانڊيو جي گهرواري جي وفات تي پوئيرن سان تعزيت ڪئي ۽ گهري ڏک جو اظھار ڪيو. ان موقعي تي سيدمقبول عرف جاني ڊاڪٽر دوست محمد چانڊيو اختر کوسو ۽ ٻيا معزز ساڻس گڏ هئا. لاڏوائی سے ناظرین کي ٹنڈوباگو خبر ڏيندا هلو ته ٽنڊوباگو پيپلزپارٽي ضلع بدين جي جنرل سيڪريٽري ڊاڪٽر سجاد چانڊيو ٽنڈوباگو لڳ ڳوٺ منٺار چانڊيو ۾ منٺار چانڊيو جي گهرواري جي وفات تي پوئيرن سان تعزيت ڪئي ۽ گهري ڏک جو اظهار ڪيو. ان موقعي تي سيدمقبول عرف جاني ڊاڪٽر دوست محمد چانڊيو اختر کوسو ۽ ٻيا معزز ساڻس گڏ هئا. ٹنڈوباگو پيپلزپارٽي ضلع بدين جي جنرل سيڪريٽري ڊاڪٽر سجاد چانڊيو ٽنڊوباگو لڳ ڳوٺ منٺار چانڊيو ۾ منٺار چانڊيو جي گهرواري جي وفات تي پوئيرن سان تعزيت ڪئي ۽ گهري ڏک جو اظهار ڪيو. ان موقعي تي سيدمقبول عرف جاني ڊاڪٽر دوست محمد چانڊيو اختر کوسو ۽ ٻيا معزز ساڻس گڏ هئا. لاڏوائی سے ناظرین کي ٽنڈوباگو خبر ڏيندا هلو ته ٽنڊوباگو پيپلزپارٽي ضلع بدين جي جنرل سيڪريٽري ڊاڪٽر سجاد چانڊيو ٽنڊوباگو لڳ ڳوٺ منٺار چانڊيو ۾ منٺار چانڊيو جي گهرواري جي وفات تي پوئيرن سان تعزيت ڪئي ۽ گهري ڏک جو اظهار ڪيو. ان موقعي تي سيدمقبول عرف جاني ڊاڪٽر دوست محمد چانڊيو اختر خوسو ۽ ٻيا معزز ساڻس گڏ هئا.